يا خويا، هاك شد الريش هذا، نجيب لي صالح. واش راك تعمر؟ لا، راني نعمر في الحليب، على بالك باللي حليب تاع البقرات. واحد التبريحه تقول: الحب راه صعيب قاهر ما يرحم، يدخل في الاعضاء ولا هي الشيء دسرتك يا فاطمه، خفت نوالف ومن بعد المحبة رجعت بالتغلاش. يا راجل، انا كانت عندي الروضة كواتش ودرك حديد. استقل الصحافي راه معنا. كنت اخي، انا كانت عندي الروضة كواتش ودرك حديد، نار الحب مهاوضتني دخلاني. الحليب يا اخي. يا مظنون يحب الزايخه طيحني ما بين سبعة ونموره، مانيش عارف حبها كيف يقول. حشمتك بالله خليني نهمد وانا اسمي راه عندنا خيار. سي صالح، رابط السلسلة وجد والعاب، وتعرف الشهبونيه يفولوا بينا غير الناس اللي في الطار. حشمتك بالله خليني نهمد وانا اسمي راه عندنا خيار. شد هذا راه نتاع الفرح نتاعي هذا، قد شوف يا رب يجيب له مصيبة ما بغاش يزعل. دير هاك. يا خويا. يا.